تور نا گپ ءِ کریس، کنا خبر دا کسان تور اسے ننا مونا۔ جی ہو۔ داٹی انت حکمت اس ارے؟ دا حکمت دادے کہ دا دوشہ کنینے یا مونگی کنینے یا تیل اس کنینے، دادے کٹہ کٹہ مزار نا جاگہ تفک، او مطلب زر چکے کشکک۔ اسہ مون انگا گدان ارے رنگ انا۔ خیر، گدان تو داسکہ گرنگ مچٹ مر۔ مون انگا ءِ؟ ہاؤ۔ او ٹیم کچاری اس ننے تو کرونا کہ ننے اجازت تسس۔ پورا صدا ءِ تولبو۔ خدا مدد تیسون ننا یکو چرینگانن دلیلن۔ اسٹ پائے دے باسنے دے آ تول، نن دے باسن مفک ہوشے نن چرینگن۔ واہ۔ ہاؤ، چرینگنہ بس دے ئنا باسنی نن تپنک دے باسن۔ نن با پیر سید خان۔ ہاں، ہاں۔ صاحب خان پیر مس ہنا۔ خدا بخش ہم دادے پیر مسنے ہنانے۔ ہاں، خدا بخش۔ مسہ سن تو مس۔ ہندا دے پھکا وی سور دی، ایک دا سور متوکہ۔ واہ۔ داسہ دشت تنا دونے۔ اے گڑا پینگڑا ءِ۔ نا۔ گدان ہیٹ ئنا ڈرس ہمے کاٹ کیرہ۔ اچھا۔ کاٹ آن پد صحیح پانس اودے شیمپاک اٹ جوڑ کیرہ۔ شیمپاک، شیمپاک انتے شت اسے مطلب، شت اسیٹ اودے یا یلہ زی آ تخرہ۔ جی، دادے اودے بیرانہ گپ مر۔ جی، بس ہندا، جی۔ اودے مطلب گڑاس شت ایترہ تاکہ اوکاک نرم مریکک۔ جی۔ او تو اینو شکر الحمدللہ سی پاڷ ہم مس۔ جی ہو۔ صحیح پانوس خسی ہم مس، جی ہو۔ خریش ہم مس۔ ہاں۔ صحیح دا پنیر ہم مس۔ ہاں، گڑاس پائک داکا کھر نن داسہ پانہ دا ہردے منہ بندغ ءِ۔ ہاں۔ او کل ءِ کھر پائک، اے ٹائم کھر۔ پارے۔ بس ہندادے داسہ نن پانہ دا ننا ہر کس نا ہیت دا جتا ءِ۔ ہاں۔ ہردے نا کھر ایہن گڑا پائک دا میگڑ اس۔ بیش تا چرینگنہ نا۔ اسٹ نا اچ ءِ، اسٹ نا بیش ءِ، ننا بیش ءِ۔ اچھا، دیر ئنا؟ دیر تو اینگان دادے، اینگان داسہ دیر۔ اوڑے اچھا، دا تو اسہ چر اس دا ارے۔ او، دا چر ایٹ تا خلق ہمے دون آن دیر۔ اچھا، دون آن دیر۔ دا دون ءِ تینٹ خلکن دے؟ ہاؤ، دا دون۔ ارے نا سیوا دا جوڑ الو، دا سال من جوان مرو کہ جوڑ کر بن تسو۔ ایوہ دا ہن یلہ۔ او خل تسسرے ہاؤ، تا، دا او۔ چا، دا تو دون ءِ، ایوہ دا ہن یلہ۔ دیر تا جوان یخ اس۔ ہاؤ، دیر تا ٹن، ہندا دے پھکا وی سور دی، دا سور متوکہ۔ واہ۔ داسہ دشت تنا دونے، اے گڑا پینگڑا ءِ۔ دا مالو داسہ ننا پاوالی آ مخلوق تو اوفتو خوا بڈ ئس۔ ہاؤ، داسہ او خوا ہنا، ارے خوا، اے دا اینو پگہ تمار نا ڈبہ غا۔ داسہ آسان کرے نم ہم پین۔ ہاں، نن ہم آسان کرے داسہ دا۔ مون انگا گدان ارے رنگ انا۔ خیر، گدان تو داسکہ گرنگ مچٹ مر۔ مون انگا ءِ؟ ہاؤ۔ او ٹیم کچاری اس ننے تو کرونا کہ ننے اجازت تسس۔ پورا صدا ءِ تولبو۔ شینلو ءِ، جر ءِ۔ اچھا۔ ماٹیٹو ءِ۔ ماٹیٹو ءِ، ہاؤ۔ اچھا، ہاؤ۔ بس ہندادے دانا بس۔ جر ءِ، ماٹیٹو ءِ، شینلو ءِ، زیادہ شینلو۔ سر دا بفس۔ دا جر ہم بفک، ای بنتنوٹ، شینلو۔ خیر، ماٹیٹو مچ بریک the روٹی۔ اچھا۔ ایلو دائٹ خن بریک the انت، ازغندے، ازغندے۔ کلپورے۔ ہاؤ، جیو۔ ہاؤ۔ داڑے ارے اف۔ یار، ارے مچٹو، اینو خو سستی سال گو ترکے ترکے پسے نری مچٹو۔ مستانا دا ہس طبیب اس، دا اسکان مرے بنوس طبیب محمد امین نائی پارے۔ اچھا، جوانو انت سے؟ او خام تینا مجالا، دا تینا نے یندے پیرے بے متے۔ اچھا۔ مطلب تینا مجالا چائک۔ او۔ نی خن تینا بنتنس؟ نا بنتنٹ بس، داسہ نے آن بنگن، داسہ پٹنہ تے۔ نی طبیب محمد امین نا پا بس، ہر کس پائے نا پنے تے چا۔ اے خاص طبیب کے دا علاقہ ٹی پائے طبیب اے دے پار۔ واہ، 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 واہ۔ خدا مدد تیسون ننا یکو چرینگانن دلیلن۔ اسٹ پائے دے باسنے دے آ تول، نن دے باسن مفک ہوشے نن چرینگن۔ واہ۔ ہاؤ، چرینگنہ بس، دے ئنا باسنی، نن تپنک دے باسنی۔ نہ، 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 تارمئی ءِ برے۔ تارمئی بس، لٹو ٹڑکے دکا۔ داسہ چرت اف۔ چرت اف۔ اچھا، ننا علاقہ غاتیٹ دا نار مار نا تو مست ہیت کر، داڑے تو مفرو۔ یارا، شیف علاقہ ٹی خام خارے داڑے انت ارے؟ گورپٹ آر۔ گورپٹ زہری علاقہ ٹی وارے۔ اچھا، انگا۔ ہاؤ۔ نے داڑے وخت اس دا ننا علاقہ غاتیٹی بھاز دا جن و من دا ہیت آتے مخلوق بھاز نما جن وخت اس گدرینگک کہ جن مرے دا علاقہ غاتیٹی مست بھاز بندغ آتے خلیفینو، داسہ نو کزانہ کزانہ۔ اچھا۔ جن واقعی کہ ارے مش ٹی جن خامخا حرکت کیک۔ اچھا، انت حرکت کیک مثال وخت تو بس خلیفک۔ کئی تو خلیفینے، کئی تا سیخ شان تسنگانو، ادم ادا۔ اچھا، وخت، ہاں۔ وخت اس نا مونا رد کتنے؟ کنے ہم خواستار ننکان پیہی نا یلہ ٹی گپ کیوی تون۔ واہ۔ پیہی نا یلہ ٹی خاچفین مال ءِ، سرون نا مال نرا۔ ہاں۔ دنکہ مروی خنان خلیس کانچ، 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 دا بزگل کہ نرا تکہ غا۔ دی بزگل تو نرا ٹی نو ہیت راست انگا۔ ہاں، صحیح۔ تو اوڑان خلنگ او دا۔ انت سے خبر۔ او انت تو ای چاغی جن سے دا۔ اچھا، اچھا۔ بس دوانہ خدا نا کو۔ دانگ بتو بس ہموکا پدا ڈوکے نی خل ٹی ٹڑک، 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 ٹڑک دہن رہی اسے آ کہ مس۔ اچھا۔ یعنی نا نظر تمیتو۔ ہاں، ای او دروغ او توسی تا۔ تو اراٹم نن اس ہراکا خننگاکو۔ ہاں۔ ہاں، نن اس خننگتوکہ۔ اچھا، پین اسہ نام گپ اس ارے تو نے گڑا کہ داسہ نی تینا گپ ءِ کریس۔ ہاں۔ نی ہندن پین اسٹ آن بنگس کہ اودے ہم خلیفین، اونا ہم گپ اس ارے؟ بے، پین اسٹ ءِ دلوت تو خدا مرے خوافک وانڈی یکو۔ ہاں۔ اسٹ ءِ کھری آ کیک۔ پائے کنا اینو مال ءِ دیس بیگہ نا فلان جا ہنکینا ہموڑ خاچفس تا۔ دا مال ءِ دیک بیگہ نا کہ ہیٹ اسے واہ، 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 واہ تمسا بش مرسا۔ اڑے خلق تا پین نا مال کہیک، تڑف تا مر کیس تا ہنداخس ٹی مون آن کنا گم مس۔ اچھا۔ تتوٹ دا ہرانگ ہنا۔ زمین کنگ تے زمین کنگ تا، آسمان کنگ تا بال کرے ہرانگ ہنا۔ ہاں، دادے دا تو جوانو گپ اس کریس۔ ہاں، تو مسخت نم چڑہ خنو خطرہ غاتے ٹی ارے پین۔ حال خطرہ خنان پاش ءِ۔ ہاں۔ خطرہ خنان پاش۔ او نا راست نم تو دا حساب آک ہم تریر۔ ہاں، او حساب آک۔ نو کنا حساب نا نم تو مریک کل چارے۔ ہاں نا، اینو پگہ نا کپس ہم، ای مست ئنا کہ حاجی عظیم خان کہ حساب کریکہ۔ ہاں، ہاں۔ ای خانہ خراب ہندنو بندغ اس ئس کہ قاضی اس ئس، ہر کس میر حاجی خنارس پائک دا قاضی سے۔ اچھا۔ حاجی عظیم خان سمان لاڑی۔ اچھا، او انت ئنا پاریکہ؟ بس او پیرہ غاتا پاروسس کہ ہرا پیرہ آن کہ ہلککہ تہ کہ ہراسکا دریکہ تہ۔ نن اوخس تپن چرا پیرہ کہ، چرا پیرہ کہ، ہرا پیرہ کہ۔ ریسہ ایت، ریسہ ایت کہ دا تو ئنا کہ دا استار نا حساب کہ آ سن، او تمام زور مسلمان۔ تو نے ہندا بفس، ہندا کنڈا بسٹہ کہ دا استار نا اسہ علم اسے، دا ننا براہوئی تو پاوالا تو مسنے۔ ہاں، تو۔ او چائسنو، آبادی نا ہم چائسنو۔ ہاں۔ یار، اینو پگہ دا شاعر تے سائنس والا کم پارہ، اوفتا ہیت مراد اف۔ ہاں، او تو پارہ، دا ٹائما تو الو نا سائنس وائنس الو، دا تو ہاں، تو دا چان نا پشت اسے، اے زمانہ ٹی اے نظام مسنے۔ داسہ دا گڑاک افس نے تو۔ اسٹ اسٹ ہندن ہیت کیک بے اندازہ نن دا۔ نن ہی بھاز جوان گپ کننگ ٹی اس بھاز۔ او تو صحیح، اے ہیتاک تمرہ، مام سنی مارام نا بس۔ اے چنا دو نا سنن۔ اودے کہ نی بائے شاغاسہ گڑا آہا ہا ہا۔ خلق اسے ٹی ہنانگ دا ملنگاک، ملنگاک۔ اچھا۔ او دا، او کہ او مسکہ گڑا نی خفتوس اونا گپ آتے مسلمان نا۔ سلام۔ اصل، اصل، اصل۔ صوبہ نا بس۔ شش، استار، نور استار، پاش کی۔ نور استار۔ اچھا، نور استار، یعنی ہمو روشنائی والا استار او۔ ہاں۔ صوب ئنا نشانی ءِ؟ صوب ئنا نشانی۔ پاس ٹی پارہ پاور استار، منہ استار مچو نا۔ ہاؤ۔ اونا رند اٹ پارہ تیرہ بند، گڑاس تا دہن قطارے، گڑاس پانا دی، اوکان رند اٹ پارہ تہ لدو۔ لدو۔ ہاں۔ دافتا کاریم انت، انت پارہ دافتا بارہ ٹی؟ مطلب بس حساب اسے ایفتا ہاؤ۔ بشام کی داسہ لاب لڑزہ کرینو پرمو پاش کیک داسہ نے چاس کی۔ ہندا تو ئنا یکا لگیک تمکو۔ دوانا لابا کہ مسو روت تیرہ صاف ئنا یخ مریک پہ لاب لڑزہ۔ پر پاش کیک دا۔ پر پاش۔ ہاں، پدا نا کہ ارے تیرہ بندے یار بشامی۔ اے لدو نا ٹائم آن پائے بشامی۔ گدان ہیٹ ئنا ڈرسم ءِ کاٹ کیرہ۔ اچھا۔ کاٹ آن پد صحیح پانس اودے شیمپاک اٹ جوڑ کیرہ۔ شیمپاک، شیمپاک انتے شت اسے مطلب، شت اسیٹ اودے یلہ زی آ تخرہ۔ اودے بیرانہ گپ امر۔ جی، بس، اللہ، جی۔ اودے مطلب یا شت ایترہ تاکہ او کائک نرم مریک۔ نرم آن پد اودے کوریرہ مچ کیرہ۔ ولدا نا اسٹ پارہ جھلک، اودے پیری ایترہ جھلک نا زی آ۔ اشکن آن اوکا پد پارہ تہ گھڑیک جوڑ کیرہ تہ، اوکا پد گوفرہ تہ۔ گفنگ آن پد ولدا سیبا کارگا کیرہ، اودے جوڑ کیرہ مکمل پاٹ خلیرہ، دا سائیڈ اے سائیڈ چٹ اٹ تفرہ مکمل، اودے پٹہ پٹہ جوڑ کیرہ۔ پٹہ پٹہ آن پد ولدا صحیح پانس اودے دافتا تیوہ خان جھیک سلوک ہندا حساب جوڑ کیرہ۔ تک دا پاٹ تہ بریرہ نام ئنا، او ہندا جوڑ مریرہ، ہندن آ پاٹ آن نرم آ نرم آ پاٹ آن بریرہ جوڑ مریرہ، تاکہ او خڑک نرم مریر، مکمل او ہندا حساب اٹ او لگیرہ۔ تاکہ بڑزا سلے، او پاٹ آن بغیر بڑزا سلنگ کپک، صحیح پانس۔ گرمی ٹی گرم مریک، ٹھنڈائی ٹی ٹھنڈ مریک، صحیح پانس، مطابق سلک۔ منج۔ جی، او سائیڈ ئنا، سائیڈ آن تو گڑاس خلیرہ، او نام ئنا ہڑکے اودے منج بستر آتے تخرہ، او جاگہ تے پارہ مڈی سراؤک۔ مڈی سراؤک۔ جی ہو۔ اچھا، تو داسہ اگہ تو پد ئنا تا کنڈ مریک، او تو گڑاس پارہ۔ جی ہو، اودے پدے تہ پارہ، پیدر پارہ تہ۔ جی ہو۔ جی ہو۔ بھاز گچین۔ دا کہ خننگ اٹ دا خواس مونا تخوک ءِ۔ جی ہو۔ دا خوا انت آن جوڑ مریک؟ اور ارٹمیکو دا جاگہ نا فریج پان تہ پین۔ جی ہو۔ ہاں؟ جی ہو۔ ہاں، دانا گپ ءِ پاوہ۔ دادے دا جی ہو۔ ہیٹ ئنا سل آن جوڑ مریک۔ جی ہو، ہیٹ ئنا۔ ہیٹ ءِ تڑیر او آرام اٹ سل ءِ تہ کشیرہ۔ جی ہو۔ سل آن پد اودے صحیح پارونو سک زرس کھڈ کیرہ۔ اچھا، دا زمین نا تہٹی؟ جی ہو۔ جی۔ مطلب گڑاس تہ کھڈ کیرہ، گڑاس ہندن الیرہ، صحیح پاوہ، مش ٹی مریک اسہ درخت اس پارہ نرومب۔ نرومب، ہاں، ہاں۔ او نرومب ءِ ہتیرہ داڑے پین خل ئسے نا زی آ تخرہ، پین خل ئسے اٹ کٹیرہ تہ۔ تو دانا تہٹی شاغرہ تہ ولدا دیر تہٹی شاغرہ، بس میدان آ تخرہ تہ او ہندا حساب اٹ چارہ تہ کہ اینو پکا یا کچا ءِ، کوٹ خیک ہُرے ہندا حساب اٹ۔ اچھا۔ اودے ہُررہ پکا کہ مس، ولدا نا صحیح پانس اوکا پد داٹی دیر شاغرہ، بس او مکمل دیر اینو فریج آن ٹھنڈا کیکک۔ دا داسر ہندا ڈغار نا یا ہیٹ ئنا سل ٹی داسہ مختلف گڑاتے کیرہ، اسٹ خدا مس دا خوا مس ہیزک، ولا زک۔ اور ہرا کہ زک مریک او میل ئنا چنک آڑان مریک، بھلاڑان مریکک، دا تو ہیٹ آن مننگ ٹی ءِ۔ اچھا، اے میل آن۔ اے میل آن مریکک۔ تو داڑان کھلی مریک، خوا مریک، کھلی ہمودے نن پانہ کہ ہراڑکہ پال شاغرہ۔ او درنگ مریکک، چنک آتا دا حساب اٹ پورنگ، بھلا پال ٹی شاغرہ، درنگ کیرہ، پوررہ۔ دا مطابق اٹ کل ہندا ہیٹ آن مطلب جوڑ مریک، پال ہم ہیٹ آن جوڑ مننگ ٹی ءِ، سی ہم جوڑ مننگ ٹی ءِ، خروت ہم جوڑ مننگ ٹی ءِ، سل ہم جوڑ مننگ ٹی ءِ، کل خود بخود ہندا ہیٹ آن کل جوڑ مرسا کارہ۔ او تو اینو شکر الحمدللہ سی پال ہم مس۔ جی ہو۔ صحیح پانوس، خسی ہم مس، جی ہو۔ خریش ہم مس۔ ہاں۔ صحیح دا پنیر ہم مس۔ ہاں۔ دا کل خدا۔ نو کنڈ خنا خروت ہم جوڑ کریس، اوفتے ہم خنا۔ جی ہو، خروت پوسکن جوڑ کرینٹ داسہ ہندا کہ تیار اف۔ تیار افک۔ اچھا۔ جی ہو۔ دا ہم تیار مریک ہندا خروت۔ او خروت نا ترتیب دادے کہ اودے پال تے شاغرہ کڑچو ٹی، گڑا اوڑے پال ترسا، پاٹ ترسا اور روک ترسا دا خاخر لگیک، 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 او آہستہ آہستہ مٹ مرسا کائک۔ پیغام مریک، ہاں؟ خاخر نا وجہ غان۔ خاخر نا وجہ غان۔ اچھا، خروت اور داسہ خر خروت ٹی انت فرق؟ خر خروت نا دادے کہ دا خروت تے شاغرہ لوت سے ٹی آخرہ۔ دادے پورا رنجیرہ، دا ہندا دیر تا مزہ پیش تنگسا کیکک۔ او مزہ تک پیش تنگا آخر ہندا صحیح پتا خر خروت دادے۔ شکر الحمدللہ، اللہ نا کیران بھلا نعمت آکو دا بوچ آتیٹی کل ٹی اللہ حکمت شاغانے۔ بے شک۔ کلپورہ مریک، کس ریس ئس ہلیک تو کلپورہ زرس دیر شاغ کنیک۔ کس گرماش مریکک، دا گواری دناک افس، دافتیان دیر تخر غسل کیر، گرماش ختم مریکک۔ مطلب مختلف مختلف دا مش تا بوچ آتیٹی مطلب حکمت ارے بیماری نا بارٹ۔ اچھا، داڑے ہرا ہرا بوچ ارے دا مش ٹی؟ دا مش ٹی مطلب گواری دن ارے، کسانکور ارے، کاشم ارے، کلپور ارے، صحیح پانساک، آلونج ارے۔ خڑکو داڑے۔ او آلونج ارے۔ اوفتیا کان دا کسانکور نا گپے کریس، کنا خبر دا کسانکور اسے ننا مونا۔ جی ہو۔ داٹی انت حکمت اس ارے؟ دا حکمت دادے کہ دا دوشہ کنینے یا مونگی کنینے یا تیل اس کنینے، دادے کٹہ کٹہ مزار نا جاگہ تفک، او مطلب زاری چکے کشیکک۔ دا، ہاں؟ جی ہو۔ برم دان دا کہ دستک ہم صحیح ءِ، کسے دست کروئی تہ مگہ کٹے گا پکی کے دست ہم ایتک تہ۔ میدہ مثلاً اچھا، دست۔ میدہ کہ اسہ پین گڑاس دانا کیرہ نن خننہ۔ جی ہو۔ کسانکور دا اراتے ٹی گندے ترو بس۔ او گند۔ نہ تو مخلوق ایہن انت پائک، نی انت پاس، مخلوق انت پائک؟ تو مخلوق پائک مطلب۔ او، او۔ جن خلیفک، جن بفک۔ اچھا، دانا خوشبو۔ او، خوشبو۔ او۔ کیبر تو مفر، میں تکھا تے ٹری۔ جلک، ہاں؟ دادے پارہ جلک، دا حساب اٹ دادے کہ سمجھ کا داڑے پیڑے تہ خنس دا کھنڈے خلکنو تہ۔ او، او، او۔ کہ دادے پیڑے سا کہ دا درس ہم میل والا ایڑے شیمباک تیرے شیمباک واپس ہتیرہ تہ۔ او، دا شیمباک دادے، ہاں؟ او، شیمباک ہمودے، اوڑے خلیرہ تہ، اونا پاٹ ماٹ مش مش کائک۔ چٹ صاف مریک۔ او دا حساب اٹ تیرہ داڑے خنس دا افک۔ بس دا حساب اٹ او دا ریس ترسا جوڑ کرسا کیک مکمل دا درس ہمے۔ دا کہ جوڑ مریک، دادے ولا گڑک اس کیرہ۔ دا دون دافک، دادے کشسا کیرہ، بس دا حساب اٹ کوریسا کیرہ، بھلوس کیرہ تہ۔ اچھا، ولا ہنداڑان گدان جوڑ مریک۔ گدان ہنداڑان جوڑ مریک۔ اچھا، گدان علاوہ پین داڑان جوڑ مریک؟ او پین مریک دا ٹپر مپر۔ ٹپر مریک، پین ہندن مریک، کیرہ شاغرہ تہ، مثلاً کونٹ چٹائی نا جاگہ، مطلب استعمال کہ او ہر گڑا مننگ کیک ایہان تہ۔ ہرا ٹپڑ مرے، ہمو ٹپڑ مننگ کیکک۔ اچھا، دا داسہ ہیٹ ئنا ڑان مریک یا دا؟ ہیٹ ئنا، ہیٹ ئنا مریکک دا۔ اچھا۔ جی ہو۔ دا میران داڑان میران والا پین قسم مریکک، لیکن اوڑان مننگ کیکک۔ اچھا، اچھا۔ لیکن دا گدان اکثر میل آ مریک، ہیٹ آ مریکک۔ واہ، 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 واہ۔ اچھا، دا اے کہ دا ہمو خرود نا پدے کہ ترنجیرہ تہ بڑزا، با دا ہندن کرکی آنبار شیف تمسا، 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 ولدا دا ہندن مٹ مریکک۔ داد خر خروت پارہ براہوئی اٹ۔ خر خروت اور یا اسہ پین سور خروت پارہ۔ او سور خروت پارہ، داڑان پد ولدا جوڑ مرسا۔ تو داسہ انت پارے گڑا، سرن دا گڑاس انت بوچ آتیان، بے بوچ آتیان شاید ننے دا نما خلقی آ زند ءِ نن خنان کہ ککڑاک اسہ حساب اسے اٹ انت، اچھا، تافو، دا ہمے پادینک، ننا پاوالی آ زند ءِ۔ ہاں، بالکل۔ تو انت پارے گڑا ایشان تسنہ نن تا تینا بے بوچ آتے ایلو گندو گڑاس انت زوتیٹ۔ ماٹیٹو۔ اچھا، ماٹیٹو انت کہ جوانے؟ ماٹیٹو نا دا ہراک چوڑ بریکک دافکا، دافتے کاٹ کیرہ، ہرا خن کہ دیر خلیکک۔ ہاں۔ او داڑے خن تا زی آ دیر ٹی مکس کیرہ، ولا خن تا زی آ تفیرہ۔ اچھا، دیر امر کیرہ تہ ولا؟ دا چوڑ تفس۔ او۔ دا چوڑ کیک، پھل کیک، داتے کاٹ کیرہ۔ او۔ پدا دہن جگ جگ کیرہ، دہن خن آ زی آ تفیرہ تہ۔ کاٹم نا خلک ہم صحیح ءِ، خن نا دیر خلنگ ہم صحیح ءِ۔ دیر خشک کیک۔ اچھا، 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 ماٹیٹ آ وا؟ جی ہو۔ دا بس سمسو، دانا بھلا حکمت دادے کہ دادے کٹ بارن کر والا پکی ہم کٹ تا والا دوی دیر بیغ تا چنا نا خف خل کرے، خف نا، خف ٹی تروئی تا خف نا خل بند مریک۔ اچھا، پین؟ بس بھلا حکمت دادے۔ تو دادے انت پارہ؟ دادے پارہ گواری دن۔ اچھا، دا انت قسم؟ دادے کاٹ کروئی تمکک، ولا داڑے غسل کروئی دا گرماش نت ئنا خلیخک کسر نت تو شنگی خنسا۔ اچھا۔ ذرا چمچ اس کنے جغر ذرا ذرا ٹھنڈا مریک، گرماش نت ئنا ختم مریک داڑان۔ گواری درنا غان۔ جی ہو۔ دادے پارہ پنیر بند۔ دادے پارہ پنیر بند۔ اچھا، دا انت کہ جو، داڑان انت کاریم ہلیرہ؟ داڑان پال تے خلیرہ، پال مٹ مریرہ خنسا، موڑے خنسا، داسہ پال تے پریر خلکن خنسا، کنگن پال مٹ مسر۔ پال ڈھک مریک، مٹ مریک، پھڈ ئنا صحیح پا گرماش ہم خلیکک۔ اچھا۔ اے ہم حکمت ارے پال ٹی، ارٹمیکو کسے قبض مریک، دستک ہم دانا بجے کٹیرہ، کنیرہ، پکی کیرہ۔ اچھا، پنیر بند نا؟ جی ہو۔